ڄام مهتاب ڏهر شهريار شر سان ٺاهه ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو. ڄام مهتاب ڏهر ميڙ منٿ قافلي کي کتو جواب ڏئي ڇڏيو آهي. ڄام مهتاب ڏهر جو چوڻ هو ته توهان جو هي وقت نه هيو مون ڏانهن اچڻ جو. ڄام مهتاب ڏهر جو چوڻ هو ته منهنجي قتل ڪيل محافظ ظفر ڏهر جي قبر جي اڃا مٽي به ناهي سڪي، توهان ايترو جلد اچي پهتا آهيو. ڄام مهتاب ڏهر جو چوڻ هو ته منهنجو ڪنهن سان به ڪو قبيلائي تڪرار ناهي. ڄام مهتاب ڏهر جو چوڻ هو ته جيڪڏهن توهان کي تڪرار ختم ڪرائڻا آهن ته شر سيلرا ۽ دوندو تڪرار ختم ڪرايو، مون مٿان الزام لڳايا ويا هئا ته مون اهو هٿ ٺوڪيو منصوبو ٺاهيو آهي. ڄام مهتاب ڏهر جو چوڻ هو ته سڀ کان پهرين مون تي منصوبو ٺاهڻ وارو لڳايل الزام ثابت ڪيو وڃي، پهرين مون کي متاثر ڌرين کان پڇڻو پوندو ته ڇا اهي راضي آهن. ڏهرڪي ۾ ڄام مهتاب ڏهر شهريار شر سان ٺاهه ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو آهي. ڄام مهتاب ڏهر ميڙ منٿ قافلي کي کتو جواب ڏئي ڇڏيو آهي. ڄام مهتاب ڏهر جو چوڻ هو ته توهان جو هي وقت نه هيو مون ڏانهن اچڻ جو. منهنجي قتل ڪيل محافظ ظفر ڏهر جي قبر جي اڃا مٽي به ناهي سڪي، توهان ايترو جلد اچي پهتا آهيو. ڄام مهتاب ڏهر جو چوڻ هو ته منهنجو ڪنهن سان به ڪو قبيلائي تڪرار ناهي، جيڪڏهن توهان کي تڪرار ختم ڪرائڻا آهن ته شر سيلرا ۽ دوندو تڪرار ختم ڪيو. ان حوالي سان اسان سان لائين تي موجود آهي ڏهرڪي مان آدم سوراڻي جي آدم ڪهڙا تفصيل آهن؟ بلڪل شھر ڏهر تڪرار جي خاتمي جي لاء اڄ اڳوڻي صوبائي وزير عبدالباري پتافي جي رهائش گاهه تان ميڙ منٿ قافلو جيڪو آهي ڄام مهتاب ڏهر وٽ ڪجهه کان پوء جتي مهتاب ڏهر ميڙ منٿ قافلي کي شھر سردار شهريار شھر سان ٺاهه ڪرڻ کان کتو جواب ڏئي ڇڏيو آهي ڄام مهتاب ڏهر ان موقعي تي جيڪي سيد، معززين ۽ چڱا مڙس آيل هئا، انهن کي چيو ته توهان جي اچڻ جو هي وقت نه هيو، منهنجو جيڪو قتل ٿي ويل ظفر ڏهر آهي، ان جي قبر جي مٽي به اڃا ناهي سڪي ته توهان اچي مون وٽ پهتا آهيو، منهنجو ڪو به شر سان قبائلي جهيڙو نه هيو، مون کي اهو ٻڌايو وڃي ته منهنجي مٿان ڇو حملو ڪيو ويو ۽ منهنجي محافظ کي ڇو قتل ڪيو ويو؟ هن چيو ته شهريار شر کان پهريان ته توهان اهو پڇي اچو ته هو مون تي اهي الزام هڻي ٿو ته هي ڄام مهتاب ڏهر پنهنجي مٿان پاڻ ڊرامو ڪرايو آهي، هي ان جو هٿ جو منصوبو آهي، پهريان ان کان پڇو ته مان اهو ڊرامو ڪيئن ڪرايو؟ هن اهو به چيو ته مان. ٺيڪ آهي وڏي مهرباني اعظم سورهياڻي تفصيل ڏيڻ لاء.